شیخ صاحب، دیما سوال اش انت کہ یک چکی پیدا بیتیں، جنکے بی یا بچکی بی، عقیقہ استیں، چو جنکے یک پسے اور بچکے دو ہاں۔ جی۔ تو یہ عقیقہ گوشت جو استیں، پدا ہم فیملی وت وارت کن یا کہ نہ بہر کنگی لازم ڈرنا؟ جی، میں بزانیں اولا کہ عقیقہ یعنی بلوچیا دیمونی گوشاں۔ جی۔ دیمونی کنگ سنت ایں کہ اللہ رب العالمین یکیا اگاں چکے دا مردینے آ دو پس بکشی، اگاں جنکے یک پسے بکشی ہپتمی روچا۔ جی۔ اگاں ہپتمیا بے حال بو، کشت نہ کو، وارے نہ رس چاردہمیا، اگاں کتی نہ کو 21میا، اگاں کتی نہ کو گڑا کجام ٹیما کشی آ کشتی کن۔ جی۔ اور اے چیزا ہم ما بزانیں کہ عقیقہ گوشتا آیا مردم وت وارت کن یا نہ کن، چون تقسیم بہ بی؟ اشی تقسیم بارہا ہچ شے حدیث نیتکا کہ مردم اے گوشتا چون تقسیم بکن۔ جی۔ گیشتر علماء گوشاں ہمے وڑا کہ مردم قربانی گوشتا چون بہر کن، ہمے وڑا بہر بکن۔ یہ ہما علماءانی اجتہاد ہیں۔ قربانی وجہ سے یک حصہ بہر بی۔ قربانی مردم کشی یکی بلے گوشتا سے بہرا کن۔ ہاں۔ یک بہرے وا، یکی وتی ہمساہگیں گریب انداں، یکی ہدیہ وتی دوست و سنگت انداں۔ گیشتر علماء گوشن اے گوشتا ہوں مردم سے بہرا بکن۔ یعنی سے بہر معنی اے المی اے نہیں کہ یک ٹکرے تو یک گریبیا مکمل بدے، بلکہ یک ٹکرے تو چار پنچ گریبا۔ بلے وجہ قربانی اے بھی رائے ہستیں کہ یک مردمے اگر مدن وت وارت بھی کن، اشی تو کو تو دے۔ وارت کن، اشی ہم وارت کن، ہمیں حکم ہے۔ اچھا، ہمیں ہچ حکم۔ مسئلہ نہیں، جی ہاں۔ ہاں۔ ہمیں وڑا لہتے بلکہ علماء گوشی ضروری و المی و بہتر ہمشی چہ دیمونی گوشتا وت ہم بوا۔ اچھا۔ بلکہ بہتر و شتر ہمشی کہ کشتگی وتی لوگ دپا و چکان دیما وتا زبار مکن۔ ہاں، وت اچھا۔ ہم بوا، وتی ہمساہگیں گریبا ہم بدن، پدا چیزے ہما وڑا کہ قربانی گوشتا مردم بہر کن، ہما وڑا بہر حد بکن۔ نافذ نہیں بزاں۔ نہ، ہچ تقسیم، ہچ ثبوت حدیث صحیح نہیں۔ جی۔ بل ہما وڑا کہ وتی وا بہتر ہمشی تقسیم بکن، چیزے و چیزے وت بوا، کجام وڑے کشت ممانعت نے۔